الصلاة والسلام على راحة العاشقين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولو أنهم إذ ظلموا أنفسهم جاءوك فاستغفروا الله واستغفر لهم الرسول إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله. سبحان اللہ۔ لجپال حضور کریم نبی، غمخوار حسین کوں چمدا ہا۔ واللیل دیاں زلفاں ہتھ ݙے کے شاہکار حسین کوں چمدا ہا۔ جئیں بندے تک میری آواز پڄدی پئی تے سمجھ وی آندی پئی، اچا آکھ سبحان اللہ۔ لجپال حضور کریم نبی، غمخوار حسین کوں چمدا ہا۔ واللیل دیاں زلفاں ہتھ ݙے کے او شاہکار حسین کوں چمدا ہا۔ کر حیدر اپݨی الفت دا اظہار حسین کوں چمدا ہا۔ سارا جڳ سرکار دا ناں چمدے، او سرکار حسین کوں چمدا ہا۔ سارا جڳ سرکار دا ناں چمدے، او سرکار حسین کوں چمدا ہا۔ وکے یوسف ول ول مصر دے وچ، سئیں دی شان چ فرق نہیں آ سڳدا۔ ہووے عاشق پاک بلال وانگوں، ایمان چ فرق نہیں آ سڳدا۔ ہووے قاری پیر حسین جیہا، قرآن چ فرق نہیں آ سڳدا۔ جیندی شان بیان رسول کرے، اوندی شان چ فرق نہیں آ سڳدا۔ ہک رات شبینہ میں سݨیا، آ قاری قرآن کوں پڑھیا۔ صبح کافی لوگ پئے آہدے ہن، اے قاری قرآن واہ پڑھیا۔ میں منداں پڑھیا واہ پڑھیا، ایں جا تے نہیں جا جا پڑھیا، پر انج قرآن نہ کہیں پڑھیا، جیویں سانگ تے سید قرآن کوں پڑھیا۔ اوندی شان عظیم توں صدقے دیواں، جیکوں مدنی نال ٹرایا، کدے انگلیاں پکڑ وچ بازار، کدے مونڈھیاں چا کھݙلایا۔ ہر لاݙ دے بدلے وچ کربل دے شبیر نے فرض نبھایا۔ میݙے پاک نبی علیہ الصلوٰۃ والسلام دے نوکرو، ڳالھ سمجھ آندی پئی تاں سبحان اللہ اچا الاؤ چا۔ جیڑھے پیر علی دے نوکر ہن، ہتھ بلند کر تے ہک دفعہ اچا کہندن سبحان اللہ۔ مولا امیر ہے حسن دا بابا، مدنی دا ویر ہے حسن دا بابا۔ مولا امیر ہے حسن دا بابا، مدنی دا ویر ہے حسن دا بابا۔ مولا امیر ہے حسن دا بابا، مدنی دا ویر ہے حسن دا بابا۔ سݨو جو پیر علی کتنے شان والا ہے۔ 13 رجب دی آیا کعبے اندر، بنت اسد ہے ڄایا کعبے اندر۔ 13 رجب دی آیا کعبے اندر، بنت اسد ہے آیا کعبے اندر۔ جنت جاگیر ہے حسن دا بابا، جیکوں علی چنڳا لڳدے اچا آکھ سبحان اللہ۔ جنت جاگیر ہے، جنت جاگیر ہے حسن دا بابا، مدنی دا ویر ہے حسن دا بابا۔ قبلہ سادات، تہاݙی توجہ درکار ہے۔ تہاݙے ݙاݙے دی شان پئی پڑھیندی ہے۔ شہر قلم چا تے کیا کھڑا آہدے؟ جئیں ݙینہہ دا آئے اے ٻولیندا کینی، اکھیں ٻوٹی پئے اے بھالیندا کینی۔ پاک علی دی اماں سئیݨ پئی آہدی مٹھے نبی سئیں کوں۔ جئیں ݙینہہ دا آئے اے ٻولیندا کینی، اکھیں ٻوٹی پئے اے بھالیندا کینی، اکھیں ٻوٹی پئے اے بھالیندا کینی۔ بدر منیر ہے حسن دا بابا، بدر منیر ہے حسن دا بابا، مدنی دا ویر ہے حسن دا بابا۔ پاک حسنین دا بابا کتنا شان والا ہے۔ کوئی ٻال ڄاوے، اوکوں گھٹی جناب والا چاچا ݙیوے، ماما ݙیوے، قریبی رشتہ دار ݙیوے، زمانے دا مولوی ݙیوے، کوئی پیر ݙیوے، تے پیر علی کوں گھٹی کہیں ݙتی ہے؟ اپݨی چوسئی ہے زبان آقا، ہتھاں تے چایا ہے ذیشان آقا۔ اپݨی چوسئی ہے زبان آقا، ہتھاں تے چایا ہے ذیشان آقا۔ رب دی شمشیر ہے حسن دا بابا۔ شمشیر دا پتہ ہے نا، جو رب دی تلوار حسن دا بابا۔ رب دی شمشیر ہے حسن دا بابا، مدنی دا ویر ہے حسن دا بابا۔ ہݨ سݨ پیر علی دی سخاوت، شعر و منظر کوں بیان کیتے۔ آکھے ساوالی شالا جوڑی جیوی، مل ڳئے جہان اللہ راضی ہووی۔ پیر علی جنگ دے موقع توں واپس پئے آندن۔ درمیان اچ ہک بندہ اکھیں کنے معذور ہے، عرض کریندے، آہدے، یا علی، میں سݨے علی وݙا سخی ہے، میݙی امداد کرو، میݙی مدد کرو۔ پیر علی سئیں فرمایا، کیا ضرورت ہے؟ آہدے، سوہݨا، بکھاں، روٹی دی ضرورت ہے۔ میݙے پیر علی فرمایا، کمبر۔ جی آقا۔ فرمائے نے، روٹی ݙے۔ ول جیڑھے خلیفے تاں خلیفے ہوندن۔ آہدے، سوہݨا، روٹی سامان دے اندر ہے۔ میݙے پیر علی دی سخاوت جوش اچ آئی ہے، فرمایا، سامان ݙے۔ آہدے سوہݨا سامان صندوق اچ ہے۔ فرمایا صندوق ݙے۔ میݙے پیر علی فرمایا صندوق ݙے چا۔ آہدے سوہݨا صندوق اٹھ تے۔ عرض کریندے سوہݨا صندوق اٹھ تے۔ پیر علی فرمائے اٹھ ݙے۔ آہدے سوہݨا اٹھ قطار اچ ہے۔ فرمایا قطار ݙے۔ جلدی جلدی اوں قطار ݙے ݙتی ہے۔ فرمائے نے، او جلدی کیوں کیتی؟ کمبر آہدے علی دی سخاوت اتنا جوش اچ ہئی، میکوں لڳدا ہا جو علی اڄ میکوں وی ݙے چھوڑیسی۔ او سخی جناب والا، او سائل آہدے سوہݨا اکھیں کنے معذور ہاں۔ پیر علی فرمائے سخاوت کرݨی ہے تاں پوری کرݨی ہے۔ اکھاں کنے دید وی آ ڳئی ہے تے اٹھیں دی قطار وی مل ڳئی ہے۔ شاعر اوں منظر کوں بیان کھڑا کریندے، آکھے سوالی شالا جوڑی جیوی، مل ڳئے جہان اللہ راضی ہووی۔ جہان ملݨ دا مطلب اکھیں دی دید۔ مثال سݨیندے، جیندی دید ہے ہوندی خرید ہے۔ یعنی کہ جیڑھا جہان ݙیکھدا ودے جہان ہوں واسطے۔ آکھے سوالی شالا جوڑی جیوی، مل ڳئے جہان اللہ راضی ہووی، مل ڳئے جہان اللہ راضی ہووی۔ سخیاں دا پیر ہے حسن دا بابا، سخیاں دا پیر ہے حسن دا بابا، مولا امیر ہے حسن دا بابا، مولا امیر ہے حسن دا بابا، مولا امیر ہے حسن دا بابا، سخیاں دا پیر ہے حسن دا بابا، مولا امیر ہے حسن دا بابا، بدر منیر ہے حسن دا بابا۔ اللہ رب العالمین دی